بابل سائين، اهي اهي ميون ٿي جيڪو لينڊ ڪراس کان اسان ورتا هئاسين، پئسا ڏئي بابا سائين. غريبن جا حق کائي ويٺا آهيو، توبه هزاري، توبه هزاري. ڏٻرو ڪري ڇڏيو ٿي هن کي ڪنڌر مينهن کي، ڇو ڀلا گاهه نه ٿو ڏينس ڇا؟ بابل سائين، گاهه ڏيئي ڏيئي مان به ٿڪي پيس. بابا سائين، چوڻي ۾ آهي نه، جيڪي حلال جا هوندا آهن نه، صبر هوندا آهن. هي غريبن جا حق کائي ويٺا آهن، هنن کي کائي کائي پوء به بابا ساهه ڪونه ٿا پٽن. اڙي بابا غريبن کي ڪهڙي خبر ته ڀوتار جي واڙي ۾ مينهون ٻڌي پيون آهن. غريبن کي ٻاچڪو ڏنوس اٽي جو خوش ٿي ويا بابا. ظلم غريبن جا حق توبه توبه قبر ۾ ڇا ٿي منهن ڏيکاريندؤ. اڙي تون مان جو ڪمدار آهيان غريبن جو ڪمدار آهيان. مار پوي توکي مان جيڪي پئسا ڏنا هنن کي کاراء ته يار. بابل سائين ڪجهه ڪونه ٿيندو، قبر ۾ به توهان منهن پاڻ ڏيندؤ. الا اڙي. هي ڪير آ ڀوتار سائين؟ الائي ڪير آ بابا ڇو آيو آهين خير ته آهي؟ ڪير آ ڀوتار جي واڙي ۾ اچي وئين؟ مان صحافي ٽوٽو خان ٻڌو آ ته توهان جيڪي به ميون مليون توهان کي اهي توهان واڙي ۾ رکيون آهن. بابا چريو ٿيو آهين ڇا تون صحافي توهان کي ڪير ڏس ٿو ڏي بابا سائين پنهنجي وڏيري جا پنهنجا آهن ها وڏيرا سائين. ڪمدار سمجهاء ڪمدار هي وري ڇا جي لاء هتي آيو آهي چريو آهين ڇا بابا. وڏيرا مون کي خبر آهي ريڊ ڪراس ۾ جيڪي به مينهون توهان کي مليون غريبن جي حقن جون اهي توهان کاڌيون. تنهنجو دماغ خراب ٿيو آهي هي وڏيري جي پنهنجا مينهون آهن. وڏيرا جا پنهنجا مينهون ناهن. هي ريڊ ڪراس وارن توهان کي ڏنا ها، توهان جي ڳوٺ جا 28 نالا لکيا آئون. ڪنهن وٽ لکت آ؟ لکت اسان وٽ آ. سڀن وٽ لکت آ، سڄي لسٽ سڄي ڳوٺ کي خبر آ. بابا هڪڙو منٽ بابا سائين توهان اڳتي اچو. هي صحافي ڪاڏو يار آيا آهن؟ هڪڙو منٽ بيهو. هي صحافي توهان کي خبر آ اڄڪلهه لالچ جو زمانو آ. 2-3 روپيا ڏئي جان ڇڏايو هي جو فشري ڪري بابا سائين پوء ريٽ هڻڻ ۾ دير نه ٿيندو. اچو. يار هزارين صحافي اچن ٿا هتي پوء مان ڪنهن کي ڏيندس. يار هي وٺ ڪمدار ڏيس. چئون روز روز هيڏي نه اچو. هي وٺ ڀاء هي وٺ. مٿو کائي ويا آهيو. هي وٺ ڀاء. هن ۾ ڇا ٿيندو ڙي؟ ها؟ ڏٺي نه بابا خبر آهي لالچي آهن بابا سائين. هن ۾ ڪجهه نه ٿيندو. ڪجهه به نه. بابا سائين اهو هري پتي ڪڍوس ڪڍوس. ڪندڙ تون مان کي سڃو ڪندين. بابا سائين هيڏو سارو ڪروڙن جا مال تنهنجي ڪروڙن جا مال هي به ڏيس ڏيس هتي هاڻي سو صاحب ايندا ڀوتار ڪاڏو وڃي ڪندو. ابا هي وٺ. هاڻي ڪنهن کي به خبر نه پئي ته وڏيري جيڪي لينڊ ڪراس جا جيڪي ميون آهن وڏيري پنهنجي واڙي ۾ ٻڌي ڇڏيا ٺيڪ آ نه. نه نه ڪنهن کي خبر پوندي ئي نه. ها ٻيهر نه اچجانء چوانء ٿو ڀوتار ڪنهن ڪنهن کي ڏي بابا. ڪامريڊ به ڀوتار وٽ، صحافي به ڀوتار وٽ. چانهه ته پياريندو نه. تنگ ٿي ويو آهيان مان چانهه جا تون کير کڻي ويندو ڪر واڙي کان شام جو. بس ٺيڪ آ. روز صبح جو ڇوڪرو موڪل کير جي لاء چانهه ٺاهي ۽ رات جو پيئندو نه کير. ها ڇوڪرو موڪل بابا سائين ڏيندو. بس اهو راز راز رهي ٺيڪ آ نه. ٺيڪ. وڏيري کي فصل نه ٿئي. نه وڏيرا نه. ها بس تون هلي پئه. وتا سائين ڏٺي نه اهي صاحب پئسن جا پوڄاري. اڙي ٻڌ ڪمدار. جي. تون به هاڻي چال چلڻ پنهنجا سٺا ڪر. مان به سمجهان ٿو منهنجو مال ڏٻرو ٿيندو ٿو وڃي. ڀوتار سائين هاڻي ڳالهه ٻڌو. هاڻي هي مينهون ٻئي هنڌ شفٽ ڪرڻا پوندا. سڀني کي خبر پئجي ويو ته ڀوتار وٽ لينڊ ڪراس جا اهي مينهون سڀ پيل آهن. واڙو مٽاء بابا هاڻي واڙو مٽاء. ها ها. بس جيڪو خرچ آهي مان ڀريندس ويٺو آهيان نه مان.